الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون. وقال النبي صلى الله تعالى عليه وسلم بعد أن سأله جبريل الأمين عليه السلام ما الإيمان؟ فقال الإيمان أن تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وبالقدر. صدق الله العظيم وبلغ رسوله الكريم. گل خانگو بران، گل آپو باوان، گل پیرو جوانان، لپیشیا مروان مقصدک هبه دوی که مرو به مقصد خود باور بکه. اگر باور بکه دوی مقصدی دا کار و مفایک هیه و انسان بخبته بشب و بروج جبوی بگی هیجه و مقصد آخه. ام بزانن مقصد دودنی دا پرن هنک جمالی خو حز دکن مقصد وان مالی وانه، هندک جی مقام خو حز دکن مقصد وانان مقام وانه، هندک جوالات خو حز دکن مقصد وانان ولات وانه، هندک جملت خو حز دکن جزاروکی خو حز دکن مقصد وانان زاروکی وانن ملت وانن، هنک جا علمی حز دکن مقصد وانان زانبونه. مقصد شقص بقیمت به هجابه او انسانی که قصد مقصدی دکه او جی وقص هجاجه و بقیمته. لأن بزانن که مزن تفهف مقصدان او مقصده که ده زیده بکارو و بمفایه رضا آخدیه، قایل بون آخدیه. اگر خود عز وجل جمعروی که راضی ببه و کارو باری قایل ببه او مروا پیروز دنیا و آخرتیه. لورا قایل بون آخده رضا آخده نشانه که او مرو دوست خودیه. ام انسان حتم بکارن
دست خود دریجی دوست خود کن آلیه وانان دکن کار و مفاید دن وانان گلو خودی ارض و ازمانان دشت و چیا و گازان رش و آفشینان دنیا و آخرتی جمروی که حزب که لطفی بیوی ناکه آلیوی ناکه وی دو دنیا دا ناگه جینه کی خوش حیات کی باش مقام کی بلند دا آخرت دا وی مسعود ناکه پیروز ناکه بلک دکه لیکن جبوی جهانا رضا خدای عز وجل جمرمان را هند کار لازمن جبوی وی پیغمبر علیه الصلاة والسلام حضرت عمر روایت که دبیجه عمل جم پیغمبر علیه الصلاة والسلام رو نشتبون ممی ذکر که مروک هات پر روی پرشه جلوی پر سپینه سیسن تو نشان ریویتیه جی لسر وی توننه ولی ام کسی که وی ناس ناکن هات قومی که خودم بر قومی که پیغمبر علیه الصلاة والسلام دست خوددانی سران خواه و دست به سؤالی کرد عالم جوی تفگر حضرت جبرائیل در دخلن و استنباط دکن معرف وقتا چو جمع زنان دوی که سر و سکه مروان پر پاکش به شما که حضرت جبرائیل هات حضور پیغمبر پر روی رش جلوی پاکش و سیس بوی سودتی هات دوی مروف چو جمع زنان حتم بکنه گور عادتی نیزیک ببه لورا میذکرنا روی دوست خوده و مزنان چاوا جمروان را کاره نفس آوانان جی بگیه جمروان و مرو نفس آوانان بگیره اوی جمروان را دبه کار مرو چو جمع زنان گرکا حرمت وان بزانه وانان مزن بدیره حضرت جبرائیل چول جمع پیغمبر علیه الصلاة والسلام سر چوکان رو نشت اما علامت
که حرمت جه پیغمبر علیه السلام را دای زانین او مزن دیرایه ایرو پیغمبر علیه السلام تونه لیکن وارثی وی عالم هنه عالمی که به علمی خو عمل دکن نرو دما که بچه حضور وانان دوی که ادب مروان ده حد کمال دابه مرو جوانان را حرمت بزانه به وانان مزن بدیره لجموانان به ادب رونه خداینه جبوی که جبرکت وانان فایده ببینه لو راحتیه گوتن انسان وقتا که چون جم ولیان برا قلب خوب پاریزه قلب خوب دوی ولی چو جمع عالمان برا زمان خوب پاریزه زیده که مجول به دشتغله برا گداری بکه زیده که قلب خو ده غیر عالمان برا قلب خو بده عالم جبو که گوتنی وی بگیره جفید و برکت وی فایده ببینه وی خورتی جه پیغمبر علیه السلام پرسی گوت ایمان چیه باوری چیه گو باوریات یا بخودی به ملائکت خودی به کتاب خودی به پیغمبر خودی به روز قیامتی و به قدر ایمان اوه او مروه که بوان هر شش تشتان باور دکه و به قلب خوشی تصدیق دکه معنای اوه که او انسانا ایمانوی هیه باور کردن به خودی مرف بزانه که خودی هیه چمان دوی عالمی دا نظامک هیه چیکرنی که هیجا هیه نظام و چیکرنا هیجا به هسته چنابه دیواری که به شاگول راست و درست هاتیه چیکرن به هسته چیده به ماسکی خشک به مارانگوز چیده به نقشک به نقاشی چیده به اب عالماجی به خودی چی نابه خودی هی جل جلاله ام جی هنه لیکن هبونا خودی جل جلاله ازلیه بیشیش هبونا وی راتنه هبونا خودی ابدیه داویجی جهبونا وی راتنه
اما ام انسان حیوان دارو بر چه هبه هم پیشا جهبونا مرا پیشی هیه هم جهبونا مرا داوی هیه مثلا ام مثال کی بدم برچابه خواه عمر من ده حد هفته دایه بریا 8 سالی پیشته از تو نبود پشتی 40-50 سالی دیجی تو نیده بم demek jehebûna me ra jehebûna tiştan la hem pêşî heye hem dawî heye lê jehebûna Xwedê ra pêşî tune lewra qedîm û ezelî ye jehebûna Xwedê ra dawî jî tune lewra baqî ye û ebedî ye ومرف بزانه بكو خدي تعالى جل جلاله يكي شما دو مختار دو گندکی دا دو والدی ولایتی دا چه نابن دا عالم داجی تنی خدي که جل جلاله شکرین آوی آتشتان نه وکیامه به فابریکان و به تور و بیران و بور و تفشویان و برکان چیده به خود تعالی جل جلاله بخوازه تشتی کی چه که تشتی که او چه بکه به گوتنی چیده به دبی چه به او جی چیده به جه چه کرن آوی را قوت آلت مشاک لازم ننن اک بخوازده دبی جه ببه او جی دبه چه دبه برا ببه یدن مرف بزانه کو خدای تعالی هی حیاتی دکه جیناوی دائمیه مرف بزانه که خدای تعالی جل جلاله تشتان دبیهیزه حتی بهیستناوی وقص قویه کو میرویا پچوک گیلا یا قجک سر کبر عشق را وقتا که بچه دنگی خشخشا نگیوی داهی تیره خودی تعالی جل جلاله مادام که وره گل خانگو بران براش دبمه درو افتراء زم غیبت کلمه نباش در نکون لولا خدای تعالی جل جلاله دنگی متوان دبیه گرک ام حاکم بن زمان خواره خدای تعالی جل جلاله دبینه دیتن آوی نبه چاوانه شوا که بهیستن آوی نبه گوهان بو و دیتن آویشی وسا قویه که شوا طاری میرو یا رش گیله یا رش پچوک سر کبر رش را هره خدای تعالی جل جلاله و میروی و گیله جیت بینه
وسای پیرو جوان خانگو برا مرو لسری چیان به دو کورایان نوالان دا به لمالا خواه به لچولان به مرو بزانه که ام دبن دیتنا خودی دانه خودی تعالی دائمه لما میزده که و تبگر مجید بینه وصايا جرك أمنك بالنظر رشك حرامي تشتي نقج نكن شمان لو لا خدي مد بينا خدي جار هيكو زاروكي كي بچوك لجم مرفان به مرو ناكب النظر عندك حرام جي شرمدك حتى جار هيكو حيوانك لجم مرفان به مرف هندك گناه ناكج حيوان بلا شرمدك اي انسانكو تدبن نيرنا خدي داي خدي تعالى عز وجل تفهم تفجر تدبينه ما تخدي الشر ناكي بالزمان خو بدست خو بچاو خو بشهوت خو بکار و بار خو دیتنا خدای داد که بی ناو گناهان ام بزانیم که خدای تعالی جل جلاله قدیر کارای قوتا دیگه هر تشتی تشتی که قوتا خدای تعالی عاجز بکت تنه بخواز عالم خرادی که بخواز عالم چیدی که işte civandına avran derxistur birina avana rocu hivu isterikan barandıra barani belendiya çiyan tecibuna afşinan bu avi دنام آوا آفشینا شور دا خودی کرنا ماسی و حوتان آنان تفدا دلیل مزنن لسر کارینا خوده یا مزن لسر قدرت آوی تو تشتکنی کانوی عادس بک یک شی خدای جل جلاله زانای علیمه تو کسک لکد و برابه به تو تفگرک چقاس بچوک و برابه به جزانی ناخدای درننه براو خونگی مادام که خدای تعالی به هر تفیر و کار و باری تدزانه خورا نگه خواه گور لحیفه خود ریش بکه خبرات براج تهبه اگر ایمانت هبه که خدای تعالی تدبینه دنگ تدبیهزه و زانای به تفگرات گلو تو هیلا گناهان داده چی؟ البته کی ناچی او مروه که ده هیلا گناهان داده ره یان جاهل خود ناس ناکه
یان جی باوریا ویتونه. evet kelam خودی جی هی اشتغالیا خودی جی هی مثلا قرآن کریم مجربونا خودیه اشتغالیا خودیه خدای تعالی بحكم وحكمة قرآن كريم موزاروكي ما بدا جياندن بدا حياة كرن وبدنا ما سرنرمو آماده بك جبك آننا حكم قرآن كريم را لو رتبها بسعادة بشيروزية دبي داري دايه خدای تعالی جل جلاله تشتان دخوازه اراده جی رهیه تشته که بخوازده ده که فعال لما یرید تشته که بخوازه وی پر پکتینه خواستن آوی نوکیامه دو دنیا ده ام پر تشتان دخوازن دهان دا امنا یشین یکی لیکن خدای استانه نه تشتی که بخوازه ایلا که دیگه هیچیه و سایه خدای تعالی ازلیه بیشی جهبونا ویراتونه ابدیه داوی جهبونا ویراتونه دبینه هر تشتی نب چعبان دبهزه هر دنگی نب گه قدرت آوی دیگه هر تشتی اگر بخوازه حظ بکه عبد خیر دنیا داشی دیگه هیچی حضور و هدانه د آخرت داشی دیگه هیچی سعادت و پیروزی لکن ام بزانن حضور و هدانه دنیا سعادت و پیروزی آخرت د باوری د عبادت د تفجیره و د اخلاق دین اسلامی دایه او مروه که باوریا ایمان دین اسلامی د قلب خدا بجیده که عبادت اسلامی ده که وکر نمیجو زکاتی معامله وی گور اسلامی نه حلال دزانه و لپی حلال تر حرام ناستکه و جه حرام دور تر حدان و حضور دا آخرت داشی دا گیجه سعادت و پیروزی او مروه که دا دلوی دا باوریا اسلامی تنه عبادت اسلامی نا که تفجیر و اخلاقی و گور اسلامی نه او خود جنت دا حساب دکه دویجه قوزیا کنج جنت رند یمنه او خود خاپیده ریا جنت ریا قایل بونه خوده مرو بزانه به تفجیر گور دین اسلامی باور کرنا به ملائکت هم gerek مرو باور بکن ملائکت خودی هن ملائکت پرن اجمار جوان را نینه جنوره چه بونه جسم لطیفن
به دستان نانگرتن به چاوان نا اندیتن دکانم بکبن شکل قنج شکل رند وکی حضرت جبرائیل کت شکل خورتی کی باش حتی جم پیغمبر کنجیوی پاکش بون پوریوی رش بون ندخون نفدخون هیو هی ده پیک آنینا امر خودی دانه و ده عبادت خودی دانه چهار تنه ملائکت مقرب هنه جبرائیل عزرائیل مکائیل اسرافیل مقرب او ملائکتی که نزدیکی خدینه جل جلاله حضرت جبرائیل قاصد دمابینا خدو پیغمبران دا وحی دبوتینه حضرت عزرائیل روحان دستینه بلکه ده که قلبی و ده دقیقه کی دا بمليونان إنسان وحيوان وكرم وكيز دمرن حضرت عزرائيل شاور روحي ونان دكانة دقيقة بگره مسلمانو باجاری کی وک استنبولی مروه کی برغو کی باده بمليونان الکتریکی تبداد تفن خوار باده چن جاردن باده بمليونان او الکتریکانا بیدی کفن دوبه صبح لسر برگی گیهان لسر برگی گلان بمليون و ملياران دلوپی خناوی هنه شرکت تاوی دای hemen van dad تاوا روجي آقاسا دلوپی خناوی ده دقیقه van dadı ki insanık بمليون و بملياران elektrikan saniye dadı tefine ملائکت خدای حضرت جبرائیل ما نکانه حضرت عزرائیل ما نکانه دقیقه به 1000 و 100,000 روحا بستینه ام قوتا وانا وقتا قیاس بکن برئیس لسر قوتا خواه وصایه لیکن قوت کی دنج وانا رهیه حضرت إسرافيل موكلة ببا بسوري دو جارم پفی سوری دکه سور منا قوچه جارگی پفت که دنیا تبدا محود به کائنات تشتک نامینه 40 سالی عالم boş dimine, vala dimine. Dura Khadi Teala Celle Celaluhu erdiki çeyreken navevi sahireye her insan jo us'usa khud çeydi be. Te meydanı cardın Hazreti Azrail, Hazreti İsrafil pefe koştu ki ruhi her kesi teredi ki ve beden avanan insan tazi ne khasi ne sünnetgiri terin mahşeri. Hazreti Ayşe Peygamber aleyhissalatu vesselam ra got ah çe fediki gelane jinu mer bi ta'zim terin mahşeri. Peygamber aleyhissalatu vesselam jera got لپاش وانان ترسکی وری مزن هیا که خبر کسکی جی کسکی تونه شاوک قرآن آمد بیجه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه جوانان جی هر کسی را
وی روجه حالك هي جيرة بس خبر أو يجيدن شي ناب مكائيل أو جي موكل بأرزاقنا قد تعالى هذه كي وظيفة كداي دو قسم ملائكة تبلي إنسانا هنا یک لسر ملی راسته نابوی رقیب خیران دنویسینه یک لسر ملی چپ نابوی عتید شران دنویسینه قسم کشی مروان ده پارزن حتی اجل موره مدید که رجبر ده بن سیاه داران دا را دکتن دبن دست واندا لسر بدن وانان گلک بیر هووک کرم کیز دیگریان یه بجارجی تیده هبون لیلاکن به کسکی ندیگرد مارجی تیدلوان دران هبون دوی وان وکیر بو مارک نکتا دوی کسیک demek melaiketi Hudi Teala Mervan jitiştan da parizin hatta ku eceli Mervan var. Baverkirin abi ketiba em bizanın çar ketibi mezin hatini a peşin Tevratı ya peşik ezman hatiye Tevratı Hazreti Musa rahat. Ya düdyan Zebure Hazreti Davud rahat. Ya Sisyan İncil'e Hazreti İsa rahat. Ya çaran Kur'an-ı Kerim'e Peygamberime Hazreti Muhammed rahat aleyhissalatu vesselam. Zamanı vancı به tertibiye peşi Tevrat, dura Zebur, dura İncil, dura Kur'an. Veli piştiki Kur'an-ı Kerim hat hükmü kitabı din betal bun. İro kitap Kur'an-ı Kerim'e dinci dini İslami. İnned dine indellahil İslam. Gayri bir din tünene. Din edin atılu batılın. Hadi Teala Celle Celaluhu بچوینا دریا اسلامی دا لطفه به مبکه به اولاد مبکه لورا مروه کو دریا اسلامی دا لپی قرآن کریم هره او افندیه جیتی حسکرین تیم زندیران ده her civatı da. Baver kirina be peygamberane. Em bizanın peygamber ji insananın. Hadi Teala evşandine bal ümmetan va jibo ku dünya u ahireta van çi bibe jibo ki Hadi Teala bi insanan bidin nas kirin jibo ki vanan biparizin ji zarar u ziyani maddi manevi beri wan bidin Hadi beri wan bidin çiyi beri wan bidin lehev hatini بریوان بدن یکیتی بریوان بدن براتی çünkü emri vanan ve emri dinimi ef de hindik rivayetan da derbazdı be
دبیجن عدد پیغمبران پر حتی هندک دبیجن 125,000 پیغمبر هاتن دنیایی دی ام بزانن ای پیشن حضرت آدم یه داویه حضرت محمد پیغمبر ما علیه الصلاة والسلام بهاتن آوی داوی پیغمبری هات پشتی وی پیغمبر کی دن تنه هره دا آخر زمانی دا حضرت عیسی تدونه به شریعت پیغمبر ما حکم دکه پیغمبری که نونه پیغمبر پیشن حضرت آدم یه داویه حضرت محمد علیه السلام پشتی وفات پیغمبر ده پیغمبر حتی قیامت چی ناب ام ایمن جاریه عبدالله بو باوی پیغمبر علیه السلام پشتی که باوی وفات کرد که او دزکی دیا خدا بو اونه بو 6 سالی دیاویجی وفات کرد ام ایمن پرل پیغمبر علیه السلام میزه کرد حتی جیرا دگو دیامن و جاریوی بو حتی پیغمبر علیه السلام وفات کرد جی ام ایمن عمر آجود ازن دکم دی زمان حضرت عمر دا ویجی وفات کرد روزی که ابابکر صدیق رضی الله تعالی عنه حضرت عمر و تبل صحابه بجارتی خودی جوان قایل به رابون هر زیارت ام ایمن پشتی وفات پیغمبر اولا پیغمبر علیه السلام ده ساغیا خدا زمان ده چو زیارت اوی دکر چون جم ام ایمن اختیار ضعف گیری صحابه کرام رضی الله تعالی عنهم گوتن دای خاطی که تو چمان افقاس دیگیری ما تو نزانی آخرتا پیغمبر علیه السلام جو دنیاوی چیتره گو بلی شبها من دویردا تنه که آخرت جه پیغمبر را علیه السلام جه دنیای چیتره تشتی که مدده گیراندن نه اوه تشتی که مدده گیراندن بند ما بین ارد ازمانان ده هاته بزداندن ارتباط ما بین ارد ازمانان ده نما حتی پیغمبر علیه السلام لدنه بو وحی دهاتا حضرت جبرائیل دهاتا تبلوانان چقاس فیض برکات رحمات خود تعالی و لطف خود تعالی دهاتن خواری ایرو او بنده قطایه گریدانک بندک مابین ارد و ازمانان ده نما لورا پیغمبر علیه السلام پیغمبر داویه بو اوجی چو ام بزانن ده دین اسلام دا تشتی که پیشی ام حکم و حکمت خوشی ده گرم قرآن کریمه لورا قرآن کریم گوتن خودیه
دورا حدیث پیغمبر علیه السلام اگر او انسانی که لپی قرآن کریم هر حدیث پیغمبر علیه السلام جخارا بگرن فندو چرا دبن رونایا واندا جینا خباجو او دو دنیا دا جی راحتی کی مزن دبینه آخرت دا جی راحتی کی مزن دبینه باوریا به قیامتی ام بزانن که روجکته ارد قات بچیا و آفشون و رشایا خواه ازمان به روج و هیو و سترکی خواه تبهل وانان وانداد بندچه چل سالی کائنات والا دمینه چاوا پیشتا مگو دولا خود تعالی اردی کی چه دکه نف ساهیده انسان لسر ساهیره تیتن حشر کرن حتی پیغمبر ما علیه السلام دبیجه چهار سوال جی انسانا نه ایتن کرن انسان مقام خود بینه نه دکانه هر جنتی نه دکانه هر جهنمی یک جمروان تی پرسین تا جوانی آخو خورتیتی آخو ده چه دار رزاند یه دو دیان تا عمر خو ده چه دا بوراند یه سسیان تا مالو هیا خو جو کدر قزنج کرد و کدا بره کرد یه چاران تا زانین آخو پی چکر گل بران دوی درادا چهار قیمتی تشتی مهنه خورتیتی عمر مال زانین مروه کو خورتیتی آخوه درندیه دا برزینه عمر خواه درندیه دا ببورینه مال خواه جریه حلال قزنج بکه دریه قنج دا بری بکه بزانین و بعقل خواه خورا خیر و بیری ببجره و گورو جری بهره البته که روجا محشری روی وی سپیه دلوی بهدانه عنیاوی پاسه بلکه دبن سیا عرش خدای دا تیت حشر کرن خبر آوی جتنگی و گرمی و ترسا محشر جی چه نابه برانو خنگنو گوه بدن جوانی خواه گوه بدن عمری خواه گوه بدن مال خواه گوه بدن زانی نخواه در ریا قنج دا بری بکن اف بدنا دائما جمرا نامینه چاوک شعر دی بیجه دنیا واره دبورن تیدا چند روش دی هر کس بار بکت چاواکی دانی دنیا واره که
دوار دنیا دا چند روز درباز دبن لمروه که لواران داینه دوید که بارجی بکه او مروه که ترواران جبوی دواش تره قاطق تره دورقی رون بینیر لوره بیده گند چویا واران گند و گمارا واران دیتیه سار و سرما واران دیتیه کتیه زحمتیه بارکرین و دانینی هاتیه گند دوا شینانیه قاطق شینانیه چما چو توجی دوی دنیا دا عمره تا 100 سال بجی اف دنیا جتر را واره روز کی تو باردکی باوی تا برای تا آپی تا آموزنی تا وانم بار نکرد و تو جی بار بکی قاطق دنیا خوی قنجن لپیچون حلالیه دور کتن حرامیه نمشکرین گرتنا به دست فقیرانه پرسینا لنشاران و به دردانه خلاصه چوینا لپی قرآن کریمه او مروک هاتا دنیای اوانان جوی را هبن حق وار دنیای دایی هات دنیای جو دنیای چو lakin dest atıştık tünne ve ekmeri bir küçüğe varan eziyet ve cefa ditiye liqatır inan yakund hala umre khurti juvani nimet ki mezene şıman beden dibin hükmü mervandayı مرف بدنی بشینه چی ایشی تره جبوی شاعر دبی هینا جوانی ببکانی اگر چند روز نو روزی ببورن زنمک ایدی دبینی عورو بارانک تیونا که جانی ببکانی برا آب حقیقت جتا ببرقی بزی علم و عرفان جتا چی به هینا جوانی اگر چند روزی بهاری درباز ببین بو هاوین تو نه عوران دبینی نه جی باران دبینی چند روی خورتی درباز بون پشتا تکوز بو تو پیر و کل و کال بوی و چای بدناته جترا نابه یار تو نا یجی حقیقتی کی نا یجی علم و عرفانی کی قیمتا جوانی آخو بسان بی باوریا به قدری معرف بزانه به تنگی و فرتی خوشی و نخوشی هیو تو نهی ترس و ویرابون بلندی و نمزیه کو دو دنیا دا تین سر مروان تین پیشه مروان تفضا به قضاء و قدر آخدیه شاو ام بگیج نعمتان ام کیف خوش دبن وقتا کم بگیجن بلانجی گره کم کیف خوش ببن لورا یک بلان دشینه خودیه شاوا که یک نعمتان دشینه دیسان خودیه جبوی خود تعالی جل جلاله
تحديثي كي خوي قدسي دا دبيجي من لم يرضى بقضائي ولم يصبر على بلائي ولم يشكر على نعمائي فليطلب ربا سوائي. او مربك بقضاء وقدر خد تعالى رازينا به، او مربك لسر بلا ومصيبتان صبرنا که، او مربك لسر نعمت خد تعالى شكرنا که زمان دائما ام پی قضی دکن، چاب دائما ام پی دبینن، گوه دائما ام پی دبیهن، عقل دائما ام پی مثلا دپویلجن، دست دائما ام پی دگرن، نک دائما ام پی ریوا دچن. وانا تفدا نعمت خدینه جفالوقا که ما پره خو نکریه لسر وانا گرک ام شکر خدی بکن، ام بزانم وان نعمت را تفدا خدینه، ام بزانم اف بدن مش خدیه. او انسانی که بزانه به بدن اویج خدیه، بدن امانتی که خدی دایوی، او انسان که بدن خواه در ریا خراو دادشینه نباش دادشینه نه. پیغمبر علیه السلام پشتی که گوت ایمان باوریات یا به خودی، به ملائکتان، به کتیبان، به پیغمبران، به روز قیامتی، به قدر جبریل امین جرا گو صدقت در راست گوت. حضرت عمر گوت وقتا که گوت در راست گوت امدجی خدا ماتمان کتن تعجبی همجه پیغمبر ده پرسه همجه جیرا ده بیجت در راست گوت. دیسان عالم در دخلین و استنباط دکن جبر ده بیجن وقتا که مروان ده مروی کی دا رندی کی دید مرو گرک وی رندیاوی وی راستو درستیاوی به خلقی بده بیهستن. شاوه که پیغمبر علیه السلام ده حق ایمان دا جوابی که راست و درست ده حضرت جبرائیل جرا گوت ده راست گوت. سؤال دودیان جرا گو مل اسلام چی؟ هلا ایمان او هر ششانن، اسلام چی؟ گو اسلام ان تشهد ان لا اله الا الله و ان محمد رسول الله. بزمان خو ببیشی بدل خو باور بکی ایکو لائق عبادت را تن خودیه. بزمان خو ببیشی بدل خو باور بکی حضرت محمد علیه السلام قاصد خودیه. مکتوب آنیا جمره قرآن کریمه او جی قاصد خودیه. گل خانگو بران دوستی کی و جولاتی کی غریب مکتوب کی جولا بشینه هو مکتوب ناخونن نادن خواندن دخونن جی ددن خواندن جی جوی دوست خو حاز بکن چند جاران هم دخونن. اف قرآن کریم جی مکتوب جخواده را جخواده یکی مره هاتیه شاندن بواسطه پیغمبر علیه السلام و مکتوب خواده نه حقه که ام بخوینن
من نخوان نه حقی که ام بدن خواندن ام بزانن چه تیده هیه شرط اسلامی پیشن اوه كلمة شهادتي أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله يدديان راست و درست مرو نمیج بکه يسسيان داينا زكاتيه يچاران عذر مروان تنبه تفهه ماه رمضانی سالی دا جاری که مر روجی بگیره ای پنجان اگر که امکان و مالی مروان هبه مرو حج خو بکی اسلامی اف او مرو که باور دکه لیلاکی نمیج ناکه زکات ناده روجی ناگیره اونا چه حج جویرا تیتا گوتن مؤمن ایمانوی هیر لیلاکن جویرا نای گوتن مسلمان جبو که جمعه ورا گوتن مسلمان دوی تف کلمت شهادت امنمی جا خوشی بکن زکات مال خوشی بدن روجیا خوشی بگیرن حج خوشی بکن جنمی جرا زکات را رجوع حج را هنک شرط هنه هندك حكم هنا او حكم شرطانا الشريعة الإسلام ده هاتنا نبي صندن معرف ذكانا عالم يخو بپرسه وانا هين ببه اگر هين نبه گناهکار دبه جبوی د دین اسلام دا اگر الولاتی کی عالم تنبن حتی قوناغا 24 ساعتا لازمه او انسانا جوی ولاتی بار بکه هر جمع عالمان جبوی دین خو بعلمه ایمان خو بعلمه خوی خو قنج بکه عالم پشتی مرنی را خو حاضر بکه عالم جه قسم روژینه او جیهایی که تاوا روژه لیدخینه تمی زد کی بلند بن پیشتا ترن راه افده کبن لی او جیهایی که دبن سیاه زناران دانه تاوا روژه لی ناخینه تمی مزید کی زراون زرن پهلوان سر دهاتن اخاری عالم جیجه قسم روژه نه مرو نیزی عالمان ببه ایمانا مروان قوی دبه لهمبر اسلام و عبادت حسکرین و هجمکاری ده قلب مروان دا چه دبه روح مروان سبک دبه مرو دخوازه که امر خودی تعالی پیک بینه مرو چر جو دنیای را دخبته جو آخرت خور را جب راحتی دخبته لی مرو یک دوری عالمان به و که گیهای دبن سیاه زناران دا هیشن دبه و زاد مینه بی مفاد مینه وقتا که پیغمبر علیه السلام گفت اسلام کلمه شهادتی نمیش کرنه زکات داینه روجی گرتن ماه رمضانیه و حج جبریل امین دیسم گفت راست گفت حضرت عمر دویم دیسم ماتمان پیغمبر جواب آوید ده اوج دوی تا راست و توکی ده پیش داده زانه منو حتی وی چاخی نابیجه از جبرائیلم کس بی نزانه
ام مثال که لور چکین گلی بران گلی خانگان خانی کی مروان هبه 5 اساس جرا لازمن 4 دیوار یکشی پشتاوی او مروه که 4 دیوار وی کیپن پنچره و جام وی هبن در و پشتاوی هبن او خانیا وی مروه جی گرمه جی ده پاریزه جی سرمایه ده پاریزه اما دیوارک تو نبه پشت تو نبه حتی پنجرک تو نبه مروه نه گرم و توزه تی پاراستن نه جی زوستانی جی سرمایه تی پاراستن İşte dini İslam'ı Peygamber aleyhissalatu vesselam diyor bünye ala hamsın hatiye çekirin ser pincan. Mesela kelime şehadeti divarı ki nemiş divarı düdyanı zekat divarı sisyanı roci divarı çaranı hac pişti. Ev merve ki وان ارکانانا ده خدا پیک بینه بینایا ویا اسلامی ساغلمه نفساوی حوال نقنچ وسوسا شیطین دنیا لی تأثیری ناکه لی والله دیوار نمیجه تنه به وکخانی که دیوار که خود تنه پشتنه به بارانا که تی تفضا دهندر دایه مرو دوی دا تحمل ناکه جبوی که تو بکبی بین محافظه خود تعالی جل جلاله و تو وری پاراستن بران و خانگنو گرک من هر 5 رکنانا هون پیک بینن کلمه شهادتی اشهد ان لا اله الا الله وأشهد أن محمد رسول الله نمش زكاة روجي حج جبريل أمين جاردن سؤال كر ما الإحسان إحسان شيء پیغمبر عليه الصلاة والسلام جواب ويدا الإحسان أن تعبد الله كأنك تراه فإنك إن لم تكن تراه فهو يراك إحسان قنجير رندي أبه تجو خده را كولتي بكي وكي كتو خده تعالى دبيني لو را تخده نبيني جي خدا تعالى جل جلاله تدبينه مروه که کوله بج خدا را زمانوی گل قایل بونا خدا تعالى گره قضی بکه دروان نکه چابوی گره گل قایل بونا خدا تعالى میزه بکه لحرام میزه نکه گوهوی گل قایل بونا خدا تعالى گره که ببیه دنگ حرام ساز و جازان گداری نکه هر شیوی گرک گور قایل بونا خود تعالی بپونجه فتنه فسادی گرک دیده تونه به شهوت آوی گرک گور امر خود تعالی دابه گرک نوینه کسی که قریج نکه حتی کار و قزنجاوی گور قایل بونا خودی به تبدا حلال بن مروی که کولتیج خودی را بکی افه خود دائما دبن نیرینا خودی دا دبینه دو حضورا خودی دا دبینه دبینه که خودی به وی رایه او مروی که به وی حسی به وی هوسی جینا خوباجو ده چه بالخراوی و نه مبیست گلا دلان
عالم عالمین مرشد مزن شيخ عز الدين الخزنوي قدسنا الله بأسراره العلية دقوت عالم كابو كان تنفقي هبون لكن وين عالمي پرترج فقيه خي بچوك حز ذكرا يقجك حز ذكرا فقيه مزن حسودي كرن بعمر امجوي مسترن دخاندن خدا امجوي پیشتاترن چمان سيدايمه زيدا جوي حزدك و كيم جمع حزدك سيدا جي ترسيكي من فقي مزن زرار و زياني كي بدن اوي بچوك بحسي رابو كيرو تيركي دا دستي فقيان her yaki kir, her yaki teyr. Da desti vanan. Govanan begirin herren leciki ver şerci bekin ku tu kesi ki ve nabine. فقی چون سر چیان بن زناران کوریا نواران تجیه تنها دا تیری خوشرجی کرن جهب در خستن آنین پیشه سیده خود آنین فقيه بچوك تيري خشارجي نكر بالصاغي عني جم سيدا سيدا جيرا قد كوري من ميزاكا هوالي تا وظيفة خو بيكانين تيري خشارجي كرن جهاف در خستن باقش كرن آنين تاچمان بالصاغي عني دبي سيدا تجمرا قد لجيكي وار شرجكن تو كسك و نابينه از كتم بني داران كتم هندر مغاران مخابت پاش گوران مجيكي تنها ندید شوم کدره اسبه حسن که خود تعالى بده بینه ولجمنه مجبوك ختاني نديت الشعر ناكر آني فقي وقتا في جوابي شفاقية بتشوك دبهيزن جوانا را تشي دبكو سيدات شمان زيدا ترجيوي حز ذكرها Evet. Beden tiştiki hecaya de desti meda. Rojekti ev bedena jmet tete girtin. Dexinin gore. Kurm dikevin çavu levimi. Sureti me dikeve devi muriyan devi gira. Mişku merme dokhun. هناك بدن دست مدايه شلا حياتا ما خاروا نتشويه عمري ما نجيشت داويه ام جرك عبادتي خبكن بگیرین بکورین ضرر ندن تو کسی که
چاوا جدونه فانی را دخبتن جو آخرت را جی بخبتن جبو که هر دو دنیا جی جمرا پیروز ورن خدا تعالی تفجر را بفی آوائی جمرا جوار را ج اولاد مرا جبرای می مؤمن لسر روی اردینش تور را نصیب بکه یه چاران برسی گوت متى الساعة گوت قیامت شو وقتیه جواب دا پیغمبر علیه الصلاة والسلام گوت ایکو جیتی سوال کرن جیتی پرسید زاناتر جیک ده پرسه ننه yani از قاسته زانانıdım bir işi kıyameti. Lakin az hindik alameti kıyameti işterat bişim. Yek eveku em telidel emetu rabbetaha. Cariye seyyida khud duveli dine dünyayı. Ev hadisa ev cümle ve hadisi Alman pır mana kiliye lakin mana ki dili mervanla serrudunu geç radı böyle serdiya xu hakimiyeti ked bir çizani dedi bir qizamın tazi ne gere serqut ne gere singu piştata dervana be roca kıyameti merve ki singu piştavi derva be di cehennemi de be beri xuti te darda kirin pori xu be xalqi nişan bide be pori xuti te darda kirin keça mı ne ki keç verad bit tu çi zani zana es وأن ترى الحفاة العراة رعاة الشياه العالة يتطاولون في البنيان تدبيني merve ta'zi nekhasi şevane bezinan fakir çağvel hevdekinu khaniyan belendekin vaki iro verbiye em jibingole jigeri hatın em şivanê bizinan û feqîr bûn îro di İstanbolê da em çav hev dikin xaniyê xwe bilind dikin şeş qat heft qat deh qat tenê xelqê me wernine tevê însanan wernine demek ki bilindiya xaniyan nîşane ji bo qîyametê ra Hazreti Cebrail, Hazreti Ömer radıyallahu teala anhu dibêje çend roj borin Peygamber aleyhissalatu vesselam ji min ra got ya Ömer ma te nas kir ew merva kîbû hat ji min pirsî got îman çi ye İslam çi ye ihsan çi ye kıyamet çi wextê radibe Ku Allahu ve Resuluhu a'lem. Xwedê û qasidê Xwedê zanatirin. Ev jî edeba Hazreti Ömer bû. Belkî zanî bû, negot ez dizanim. Ez çere hember Peygamber aleyhissalatu vesselam dava zanînê bikim bêjim ez dizanim. Got Xwedê û Peygamberê Xwedê zanatirin. Nego em nizanim. Got ew zanatirin. Go Hazreti Cebrail bu hat edebu dini ve büvedde almandın. Kani megot melaiket dikevin şekli qenç. Canan Hazreti Cebrail de şekli bir xorti da dahata. Pir caran
ده شكل دحية الكلبي ده دهاتا جنبي خمر عليه الصلاة والسلام. ام في صحبت اخو لفي داري داوية اللي بينن خد تعالى جل جلاله قلبي روني اخلاقي قنج نفسك باقش عقلك توش تفجرك يقول اسلامي پیروزی دنیا و آخرتی بدمه بدوان مروی کلمه گداری دکه و بده اولاد وانان بده برا و خانگ ایمیک دتونه دا لسر روی عردی دجین و حیاتی دکن وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وسلم.